ہاں، ہاں، ملک۔ بس ٹھیک ہے۔ کیا حال ہے دوستو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں محمد رضوان، تاں تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رضوان سنی۔ امید ہے سارے خیر خیریت نال ہوسو، طبیعت سب ٹھیک ہوسی۔ تاں اڄ دوستو، کل اصل وچ زیادہ مصروف رہ ڳئے ہیں، کل دا ولاگ اپلوڈ نہیں سے کر سڳے تے ویڈیو وی نہیں بݨائی۔ تاں انشاءاللہ اڄ بعد نویں ولاگ نال تے نویں ویڈیو نال شروع کریندے پئے ہیں ویڈیو۔ انشاءاللہ ویڈیو ٻہوں مزیدار بݨسی۔ تے میں آکھیا دوستاں نال حال احوال کروں چا۔ تاں تیاری شیاری کر گھدی سے، جمعہ نماز پڑھݨ ویندے پئے ہیں، انشاءاللہ نماز پڑھدے ہیں، نماز پڑھݨ توں بعد گپ شپ کریندے ہیں، جیڑھا ماحول ہوسی جتھاں ویݨا ہوسی سارا تہاکوں ݙکھیسوں۔ تے یار ویڈیو کوں سپورٹ کیتا کرو یار، نال نال تساں شیئر وی کیتی کرو تے سبسکرائب لازمی کیتا کرو یوٹیوب تے، مہربانی ہوسی تہاݙی۔ تے انشاءاللہ تہاکوں اچھے اچھے ویڈیو ݙکھیسوں راہ ویندے، ٻہوں مزیدار اپݨے علاقے the culture, اپݨے وسیب دا سارا حال احوال ݙیسوں راہ ویندے۔ تاں انشاءاللہ ڄلدے ہیں نماز پڑھݨ بعد، نماز توں بعد انشاءاللہ ملسوں۔ تاں ٹوپی چا گھنوں، ٹوپی انشاءاللہ پیندے ہیں، بعد ملدے ہیں۔ ڄلدے پئے ہیں نماز تے، تے انشاءاللہ نماز ڄل کے بعد تہاکوں ݙکھیندے ہیں۔ نماز پڑھ گھدی ہاسے دوستو، تے ہݨ اساں آئے ٻیٹھے ہیں دکان تے، نماز پڑھ کے تے ولا چاہ شاہ پی کے گھنٹہ ݙو تے ڳیا سے تے ہݨ دکان تے آ ٻیٹھے ہیں۔ تے تاں وت بھائی ڳیا ودے کروڑ کم شم کرݨ۔ تے اساں اتھاں ہی وت گپ شپ لئی پئے سوتر سارے۔ اینوں فیصل سوتر ودے تھیا۔ ٹک ٹاک سٹار ہن اے وی۔ اینوں ساری مارکیٹ دے وچ تہاکوں ݙکھیندے ہیں، ساݙے کوئی دوست ہن پئے، کم شم کریندے کھڑن، ڄلدے ہیں انہاں کوں ݙکھیندے ہیں تے کیڑھا کم کریندے کھڑن تے کتھوں دے ہن پئے۔ اے حاجی صاحب ہے پیا، مشہور ہستی ہن۔ اڄ چوکھی لوڈ کر گھندے وے ݙینہوار اچ۔ تقریباً 450، 500، 600 بوری۔ 600 بوری؟ اچھا، کتنے بندے ہیوے؟ بندے چار ہیں۔ چار بندے۔ اے کیشے لوڈ کریندے کھڑے وے؟ اچھا، اچھا، کݨک لوڈ تھیندی پئی ہے۔ بیجے دی ہے؟ تے کتھوں آندے رہندے وے تساں فجر فجر نال؟ ہک چھکا کھڑی۔ بستی مکوڑی۔ بستی مکوڑی، واڑہ سیڑھاں دے نال، اچھا۔ کتنے بندے دے، تہاݙی لیبر کتنے بندیاں دی آ جی؟ 15 بندے۔ 15 بندیاں دی لیبر ہے، اچھا، اچھا۔ تو جیویں کہ تساں ݙیکھ گھدے پلے داری تھیندی، کیویں تھیندی ہے، تے اساں ہݨ اتھاں ٻیٹھے اپݨی دکان تے، اینوں ٻیٹھے تھیا ساݙے دوست وی ہے تے ملویر وی ہے، پروں سوتر صاحب ہݨ ٻیٹھن تھئے۔ تے انہاں گھنݨے موبائل ویوو Y20s۔ تساں مشورہ ݙیوائے بھئی موبائل کیجھاں ہے، چنڳا ہے یا گندا ہے۔ تے اگر صحیح ہے تاں کہیں کول ہووے تاں ضرور رابطہ کریسو، کیونکہ اساں گھنݨا ہے، صحیح قیمت دا ہووے، صحیح کنڈیشن وچ، اساں گھن گھنسوں انشاءاللہ۔ اساں نال رابطہ ضرور کرائے، کمنٹ وچ ݙسائے بھئی موبائل چنڳا ہے یا اے چنڳا نہیں، جیڑھا Y20s ہے پیا، کیویں چلدا ہے، چلݨ وچ کیویں، نیٹ دی سپیڈ وغیرہ، کیمرہ شیمرہ صحیح دا رزلٹ آندا یا نہیں آندا۔ سارا عوام دا رش ہے پیا، ݙیکھ گھنو اتھاں اے کم تھیندا پئے۔ ایݙا وݙا خاص کم تاں کائنی، لیکن عوام بہت زیادہ اکٹھی تھی ڳئی ہے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں بھئی کیڑھا کم تھیندا پئے۔ اے سامݨے جنہاں نے ہک ماکھی لیندا پئے۔ تے ساری مخلوق تاں کٹھی ہے بھئی ماکھی لاندی ݙیکھ گھنو کیویں لاندی ہے۔ اے سارے ݙیکھ بندے نوں کٹھے ہوئے پئے۔ ہاں جی۔ سامݨے ݙیکھ بندے دا سارا رش ہے پیا، اینوں ماکھی لائی نے۔ تے ڄݨا ماکھی والے لاندا تاں ودے ݙیہدے نے کہ کتنی ماکھی لائی ڳئی ہے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں بھئی کیویں لتھی ہے۔ اے ماکھی ݙیکھ سامݨے جیڑھی لہہ چکی ہے ایں ٹائم۔ ملک اسحاق صاحب ہوݨی لہائی ہے۔ السلام علیکم ناظرین، دیکھ رہے ہیں یوٹیوب چینل بنایا ہوا ہے رضوان سنی۔ رکھے جناب، اے ہن ملک اسحاق اسرار صاحب کروڑ آلی سائیڈ توں ساݙے نال آئے جی۔ شیل اپݨا ہی ماکھیاں دا ناں کیا ہے؟ ملک شفا۔ نہیں، نہیں، ملک شفا نام ہے۔ ایچ ڈی ماکھی، سردیوں کا سوغات، الحمدللہ، بہت شکر ہے، نزلہ۔ ہاں، ملک۔ ݙیکھ گھدے ماکھی دا سین، کیویں ماکھی لاندی ہے۔ تے انشاءاللہ اتھاں ہی کریندے ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ویڈیو ساݙی اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ویڈیو ساݙی اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر چھوڑسو۔ انشاءاللہ کل وت ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔